ایک گناہ میرا ماں پیو ویکھے ایک گناہ میرا ماں پیو ویکھے تے دیوے دے سے نکالا اے لکھ گناہ میرا مولا ویکھے تے پھر بھی پردے پاون والا لکھ گناہ بسم اللہ لکھ گناہ میرا مولا ویکھے لکھ گناہ غور کرنا فکر کرنا اگر خیال آ گیا توبہ دا کہ اللہ نے کی کیا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ اللہ تعالیٰ نے کیا محبوب کہہ دیو میرے بندیاں نو اپنی امت نو گناہ وڈی ہو جان توبہ دا خیال آ جائے اے تک یہ جی مالک نہیں کری اس کہا جی تو کیتی کو نہیں صرف خیال آ گیا کہ میں کرا تیرا ارادہ بھی بن جائے نا تو اسے پیار لگتا ہے تو سے ارادہ بھی تیرا ہو جائے نا ابھی تو نے کی نہیں ہے ارادہ کیا کہ میں توبہ کروں گا وہ کہتے ہیں محبوب کہہ دیجئے اگر تمہارا توبہ کا ارادہ بن جائے او بچیو او جوانو اللہ تعالیٰ نے کیا محبوب کہہ دے میرے بندیاں نو اگر توبہ دا خیال آ جائے اجے کیتی کوئی نہیں ارادہ بن جائے پھر تجھی جان دیو نا کہ تواڈی توبہ کنے قبول کرنی ہے اللہ نے گل رب نے سننی ہے آنا تسا مالک دی بارگاہ دے اندر التجا دی بارگاہ دے اندر کرنی ہے میرے محبوب کہہ دیو پھر توبہ کرن واسطے آپے نہ آویو آپے نہ آویو کلے آؤ گے ہو سکتا ہے اتنا بڑا پاپی گناہگار ہوئے کہ میں اللہ تیرے تے راضی نہ ہوا مولا کریے کی فرما گناہ تو کیتا وے توبہ تو کرنی ہے معافی تو منگنی ہے پھر ایویں نامی فاستغفر اللہ اے اللہ میں نو معاف کر دے فرما نہیں صرف تیرے کہنے نال گل نہیں بڑھے گی واستغفر لهم الرسول تیری توبہ واسطے میرا رسول بھی سفارش کرے اے تکیو میرا یہ قرآن ہے میں ذرا میرا انداز بیان اپنا ہے بات یہی ملے فرمایا تو تب منگنا ہی منگنا ہے تو تو گناہ جے کیتا ہے تے پھر محبوب کہہ دے انہوں کہہ دے گناہگار نوں کہ تو تے منگے گا پر کیا پتا تیرے منگن دا انداز کی ہوئے طریقہ کی ہوئے پھر کلیاں نہ منگی بلکہ تیری استغفار وچ تیری توبہ وچ میرے رسول دی بھی سفارش ہونی چاہی دی میرا محبوب بھی مینوں کہے میرا یار بھی کہے مولا گناہگار وڈا وے پاپی وڈا ہے ظالم وڈا وے جرم نے زیادہ کیتے نے پر مولا ادھے جرمہ وال نہ ویکھ میری رحمت وال ویکھ وما ارسلناک الا رحمت للعالمین
मालिक गुनाहगार वड्डा वे मुजरम वड्डा वे पर तक ना मैनू जे रहमत दा ताज पहनाया भी मैं दे वल्लों सिफारिश पिया करना है मेहरबानी पिया करना है फिर मुड़ के समझा रहा वां बच्चा जुर्म करदा है बुजुर्ग नाल आउंदा है महल्लेदार आउंदा है चिट्टी दाढ़ी वाला आ जांदा है बुजुर्गो मेहरबानी करो ना बच्चा तुहाडा वे पुत्र तुहाडा वे रहना तुहाडे घर है पर गुनाह कर बैठे तुसां मेहनत कीती है तुहाडा दिल दुखी है हुण मैं जे सिफारिश पिया करना है एक बारी माफ कर दियो इनू इजाजत दियो अंदर आ जाए इनू घर विच पनाह दे दियो अल्लाह अकबर अगर तुसां घर विच दाखिल ना होण दिता इदा गुनाह जुर्म माफ ना कीता ए गलियां विच रुलेगा हां हां जिन्हां नू प्यो कढ देवन ओ फिर किसे दुकान ते किसे डेरे ते किसे गलत दे हथे चढ़ जाणगे पता नहीं सोसाइटी किहू जी मिल जाएगी पुत्र ने ना ये और बिगड़ जाएगा फिर जदों इहदे वड्डे जुर्म हो जाणगे इस तो भी ज्यादा तुसी बाप हो पता लगेगा तोड़ा दिल दुखेगा अज पुत्र पकड़िया गया शराब पींदिया हां चरस पींदिया पकड़िया गया अज जुआ खांदिया पकड़िया गया अज फला गुनाह विच पकड़िया गया जना कर दिया पकड़िया गया फिर तोड़ा और दिल दुखेगा मेहरबानी करो इन्हें इजाजत दे दियो मुड़ावे घर वो सिफारिश कर दे इल्तिजा कर दे बाप माफ कर देंदे अल्लाह कहंदे खबरदार जी आकड़िया रिया ना तौबा वास्ते आएगा भटक जाएगा अजाब शदीद होवेगा पकड़ मेरी डाडी होवेगी ओ बंदिया बेहतर है गुनाह कर बैठा वे ना पछतावा आ गया भी मुड़िया मेरी बारगाह विच जबीन झुका मेरे यार नू सिफारिशी लेके आ जा तेरा रब दरगुजर फरमाए मियां साहब कहंदे ने वड्डियां मेहरां वाली असाइयां रब गरीब नवाजा अपने फजल करम थी खोली रहमत दा दरवाजा मौला जे असी लख गुनाही डूबे ते तू सत्तार कदीमी तू मालिकी असी बंदे तेरे तेरी सिफत रही मी वमा अरसला का फस्तगफरुल्लाह तौबा अस्तगफार इमें कलियां न मंगी वस्तगफरा लहुमुर रसूल भी आनी मेरा रसूल भी तेरी सिफारिश करे मौला मुजरम तेरा है पर उम्मती मेरा मौला कलमा जो मेरा पढ़ दे मैं किया अल्लाह के मौला मेरे कहते ने मन गए हमने नहीं देखा अल्लाह एक है इसलिए हमने अल्लाह को एक इसलिए मान लिया कि मोहम्मद रसूलुल्लाह ने कहा है कि अल्लाह एक युमिनूना बिल गैब गैब पर ईमान लेकर आने वालों यही तो अल्लाह कह रहे जो गैब पर ईमान जिन्होंने मुझे देखा नहीं है मेरे रसूल ने बताया कि अल्लाह एक है अल्लाह मान लिया मौला इना वेखिया नहीं मैं दसिया मेरा अल्लाह एक है मौला मेरे कहन ते ईमान लेके आया मैनू समझाया भी ये गुनाह ना करी पर कर बैठे हुण मेहरबानी करना मैं सिफारिश भी करना है करम दे दरवाजे खोल दे करम दे दरवाजे खोल दे एक गुनाह मेरा मां प्यो वेखे देवे देस निकाला पर लख गुनाह मेरा मौला वेखे ओ फिर भी पर्दे पावण वाला सारी गल अल्लाह पिया कहंदे
کہندا ہے کملی والے دے غلام نو پیا کہندا ہے مولا جے میں توبہ واسطے آ جاواں نبی دا وسیلہ لے آواں تے پھر تو کرے گا معاف کر دیویں گا فرمایا ہاں امید رکھ لوجد اللہ تواب الرحیم کریمی ہو دی اور دنیا دی کوئی عدالت ایسی نہیں جن میں جرم ثابت ہو جائے تو وہ کہے کہ ثابت ہو گیا معاف کیتا ہے نہیں وہ سزا بھی دین دی ہے قید بھی کر دی جرمانہ بھی باندھی لیکن یہ مالک کی عدالت ہے نماز جمعہ واسطے آن والے ہو ارادہ کر لو اپنے رب نو قریب فرمایا محبوب توبہ واسطے آ گئے تیری سفارش بھی آ گئی ہے مولا آ گئی ہے فرمایا بس ہن انہاں کہے امید رکھن رب انہاں دے گناہ بھی معاف کرے گا صرف معاف نہیں کرے گا بلکہ انعام دے طور تے مزید انہاں تے کرم دے دروازے بھی کھول دے گا یہ اللہ رحیم کی عدالت ہے جرم ثابت ہو گیا مان گیا کہ میں نے گناہ کیا فرمایا معاف بھی کروں گا اور صرف معافی نہیں دوں گا بلکہ فرمایا انعام بھی دوں گا مزید کرم کے دروازے بھی کھولوں گا اے اللہ نے پیارے ہو رسول نے غلاموں فرحانا اس مالک دی بارگاہ دے جڑا لکھ گناہ میرا مولا ویکھے تے پردے پاونے والا